السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا امجد گیا، تے اس وقت یوٹیوب چینل امجد گیا آفیشل۔ اڄ دا نواں تے برانڈ ولاگ دا ویڈیو سٹارٹ۔ حال ہی میں رات تاں ڳیا سے میلے تے، جیڑھا ولاگ بݨایا سے، تہاکوں پتہ ہے۔ تے تھکاوٹ وی زور دی تھی ویندی ہے۔ رات جیڑھا اساں ولاگ بہت واسطے بݨایا کہ بھئی سارا جیڑھا ماحول بݨسی، چل مریسوں۔ لیکن او پروگرام سارا بارش نے وڑا ݙتے۔ پروگرام سارا وڑ ڳیا رات۔ رات میں مٹی مٹی تے آ جاوے، میں نہ پڄا ذلیل تھیوں۔ تے اوندے بعد اڄ تقریباً میلہ ہے، اڄ مشکل ونڄے، پورا پتہ کائنی۔ او قسمت ریت آیا والا یار ساݙا، کم ذرا اوہو تھی ڳیا۔ میں اونکوں آکھے، نہ کر پا ماجی۔ میں اونکوں آکھے، تیں چنڳا پیرا ݙتے، بھائی میلے کوں رنگی ویندی۔ بھائی خیر نال ہݨ اتھاں ٻیٹھے ہیں، کوئی مونے تو پتہ۔ فی الحال ابو ہوݨی پہنچاوݨے شہر، انہیں پہنچاوݨا، بائیک چھکݨے، باقی جیویں چل مریسوں، ماحول مریسوں، جو ولاگ بݨیسوں، سارے نال رہسو۔ باقی اڄ تہاکوں پتہ ہے چھٹی ہے نا، اڄ اتوار ہے۔ بھلا کوئی سامان وغیرہ وی گھنݨے، کوئی کیک ڈاک وی گھنݨے، کل میرا برتھ ڈے۔ چلو کل 4 اگست کوں میرا برتھ ڈے اور دوستیں کوں کجھ تاں مطلب عیدی ݙیوݨی، موبائل دی پارٹی وغیرہ وی ݙتی پیاں، کلاس والے کوں، مسجد والے کوں۔ تے کجھ دوست ہن جیڑھے اکثر کہیں کہیں سݙی بھائی، اے کلاس والے ہن جیڑھے ضد کیتی کن بھائی دعوت ݙے۔ انہیں دعوت ݙتی، برتھ ڈے we ہے، مگر ہک کیڑھی ساتھ تھئی ویسی۔ ہر جاہ تے ٹریٹ گھندن کھڑے، تہاکوں پتہ ہے جیڑھے کلاس فیلو ہن نا، ذلیل کرن نال جاہ تے۔ اوندے بعد ہݨ ویندوں چل مریسوں، ماحول مریسوں، ڄلدے پئے۔ ماجی کان ݙے یار اوئے، بیٹھے ہیں۔ کیا کرنا کھڑی؟ اے ہی تیاری کیتی کھڑے، میں کیتی ڄلو، تساں وی گھر کھڑو، کتھے نہ ڄلو۔ ارے کپڑا پا کھڑے۔ تے شام کوں چکر لواؤ، تے شام کوں میلے ڄلسوں توں میں، ٹھیک ہے؟ ہاں، شام کوں میلے ڄلسوں۔ اوکے؟ ڈن کر۔ اوکے، اوکے۔ Okay. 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 Welcome back, finally ابو نوں چھوڑ تے آئے، میرا میں اتھے بھائی دکان تے باہر ڳیا تھا۔ تھوڑا بہت موبائل بھی نہ پتہ نہیں چلا نو۔ دعا۔ ٹھیک۔ بیٹھو۔ الحمدللہ۔ 12 بجے بیٹھو۔ بس۔ سویرے انشاءاللہ دعوت دا پروگرام ہے۔ علی فی الحال عبید بھائی کوں اللہ حافظ کیتے تے تھوڑا جیہا کم ہے، او کریندوں۔ جب تک ماحول وغیرہ پیسوں کیوں نہیں؟ علی فی الحال ڄلدے پیوں۔ اللہ حافظ۔ اوکے۔ چابی ساݙی اے پئی ہے۔ بائیک ساݙی اے کھڑے، ڄلدے پیوں۔ یہ بات ساکوں ملے ہیں دوست، بکری والا ملے۔ اے اسامہ کھڑے، مولا کھڑے، اے کھڑے، اے لاؤ کھڑے۔ آگے چلو میلے تے، بچی ہے، تھوڑا ریت، میرا گھر تو پیا۔ او کھڑی، کھڑی، تو آئی پیا، آئی پیا۔ گرمی بڑی عذاب ہے سارے۔ میلہ وے رونق ہے سی جی، کشا گئے چاس جان۔ ہر کوئی خسرے دا پڄا بھرے۔ بھائی بھی اینے ہوئے۔ اے ساݙا دی بیڑا چلݨ شروع تھی ڳیا، سارے دوست وغیرہ چلݨ ڳئے۔ جیو۔ Welcome back, finally اوندے بعد جیڑھا کہ راؤ ݙے ڳیا ہوں، بیک گھنے، ہݨ گھنے میرے ٻیٹھا تے ولا او جاؤ نکتا میری ݙینہہ وینوں، میری تھوڑا جی سامان ڳیا گھر دا، او گھنا، یا میری گھر وینوں، ولا اڑی ویساں، ولا جو نکتا او مسجد والے کلاس والے مل ڳئے، میری او اڄ ملدا پیا ساکوں، او سارے گھر میلے تے، او گھیری ڳیا ریت میلے تے، راؤ ݙینہہ میلے تے کیوں پئے، ہݨ آئے میرے بادشاہ اللہ سے جھوٹے بھی ہوں۔ تے اوندے بعد ولا گھر آ ڳیوں، گرمی ہے زور۔ ہالی فی الحال کوئی ٹائم روٹی وی کھاؤں تے ریسٹ وی کروں۔ اوندے بعد ولا میرے صاحب نال رابطہ کروں، ولا ترتیب ہو ڳئی۔ ولا بس ولا۔ Welcome back family, اوندے بعد کھانا کھائے دے ذریعے ایک ریسٹ وی کیتے سے، اوندے بعد اٹھے بندے ویندے پئے سیدھا بعد ملے کھوں جو سن سکدے پئے۔ انہیں کول ملدوں، او آپ آ ڳئے اتھیں آڑت تے آپڑی تے۔ پہلے اساں ویݨا اݙے ہنے کنے، او آپ آ ڳئے۔ میں ہنے آکھی کہ بھئی میں ہݨ آوݨے، بھئی توں وی ݙینہہ نہیں تے آ، مگر تساں ویندے ویو کہ ݙینہہ آوݨے کہ تھی میرے کنوں۔ میں وی سنے کوں ملدوں، باقی جیڑھا ولاگ ہوسی انشاءاللہ بݨیندوں، سارے نال رہسو۔ اوندے بعد سورج حق حساب گھندا کھڑے، بدلے گھندا کھڑے۔ رات جو چس چاتی ہے، ہوا لگا ہے، بارش ہے۔ ہوا تے ہے پئی، لیکن گرمی زور ہے، ہوا ہے پئی، چیک کرو۔ اوندے بعد جھٹکا زور لڳدا پیا، زور دا۔ اڄ ویندے پیوں ہالی فی الحال۔ چیک کرو جھٹکا، ہوا سر دے اتے کھڑے۔ فائنلی جی اساں پہنچ ڳیوں اساں ملک صاحب دی زیارت تے۔ السلام علیکم۔ کیا حال ہے سر، ٹھیک ہو؟ اوندے بعد جی بٹاں ہی تاں لینوں ملک صاحب آئے نا۔ ملک صاحب نے آکھیا، تساں نہیں ویندے تے میں آپ آ جاں۔ مگر ٹھیک ہے بھئی، تاں بہتر ہے۔ کیویں ملک؟ ملک نہیں رہا لڳا پیا بابا ٹک ٹاک زمان۔ میں نے کجھ نہ دا ملک صاحب نا بٹاں لے کے لاؤں، میں نے کیوں وال بݨاوݨے، وال وݙے تھئے، چیک کرو، ڈھیر سارے بوچھ بڑے ہوئے، وال بڑے ہوئے۔ ملک صاحب، اجازت نہیں، جڑدے پیوں۔ اوکے، بھرا، ملدوں انشاءاللہ۔ اڄ بھرا چکر لاوݨے میلے تے، سفیان آہدا کھڑے بڑی۔ ہاں، 5:30، 5 بجے جو سنا کے ٹھیک ہے۔ اللہ میلے تے چکر لڳا، میں تے تو چکر لویسوں انشاءاللہ، ملدے پیوں، وال بݨواؤں۔ سیٹنگ شیٹنگ۔ ولا او کیک دا آکھݨے، آرڈر ݙیوݨے، کوئی کم پیسے ݙتے ہوسوں، 1000 کھن۔ جیویں ہوسی، اوہی کرینوں، ملدے پیوں۔ فائنلی اساں پہنچ ڳئے، نہیں کہ نصیب کرو۔ تے اتھاں وال بݨوینوں، وال بند کرینوں، وال بݨوا گھنوں۔ Welcome back, finally واپس ول آئے، وال بݨوائے، چیک کرو ماشاءاللہ وال میݙے۔ اے ݙیکھو، وال ہے، مطلب کہ جوں ہی ہݨ گھر انٹر تھیا، گھر والے خوش تھی، بڑی شکر ہے، بندہ بݨی میری۔ جو کتنے ݙینہہ تھی ڳئے میں اے وال وݙے کیتی ودا ہم۔ بݨویندا کائنا، میں کہ میری وݙے رکھے نا، مڑی والا وݙے جو رکھے نا، والا وینگرے تھی ویندے ہن۔ صحیح کائنا لڳدے، اتھوں والا اڄ کوئی بندے بݨے، کوئی کٹوائیں، ولا گھر والے تھی خوش تھی ڳئے، بڑی آ دی، اڄ کٹوائیں۔ آکھے منت منگی ودا کیا؟ پہلے یاد ہے، میں کہ میں نہیں بھی کٹنا، میں کہا منت منگی ودی کیا؟ ہاں، باقی ہݨ تھی میری ہک دندیاں فریش تھی نہیں، فریش تھی کے اس بعد وچ ولا ٹائم جو تک تھی ویسی، جو سفیان کو جاس میرے جو چکر شکر لے ماحول میرے سوں سارے نہ رہا سا۔ Welcome back, finally میں بعد فریش تھی کھڑے ہیں، ریڈی تھی تے ہݨ وینے ہیں سفیان کوں چیسوں، میں بعد میلہ گھمسوں، چکر شکر لیسوں، سارے نال رہسو۔ ویڈیو اینڈ تک ݙیکھیں انشاءاللہ۔ اڄ تو مزیدار ہی تھی، میری اڄ چٹکا ہے۔ رات ماحول مارݨا، لیکن کیا کروں، اللہ نہیں راضی کرݨ دے، بارش آ ڳئی ہے۔ بھلا اللہ دی رحمت ہی بارش۔ ہݨ موسم بھی اکتوبر تھی ڳیا، ہݨ ویڈیو ماحول میرے سوں سفیان کوں چینوں، سارے نال رہسو۔ Welcome back, finally Sufyan کا چاہیے دیوار سے نہیں ہے۔ کٹو گیا تو یہ ٹھیک ہے۔ فائنلی جلدے پیوں اساں کتھاں وی؟ میلے تے۔ میلے جلدے پیوں۔ انشاءاللہ جلدے پیوں میلے تے، تو چکر شکر لے تو ماحول ہی، رات کیا تھی ڳیا، پروگرام ہٹ ڳیا۔ خیر دا پیرا ݙتے ہوئے نا ادھر۔ فائنلی جلدے پیوں میلے تے، چکر شکر لے ماحول بڑے تو انشاءاللہ نال رہسو، جلدے پیوں سیدھا۔ جھمر لڳی کھڑی، اساں جلدے میلے دے بھی ماگے میں شوگر میں دکھائی جنا۔ پانی۔ 10۔ بڑا بیڑے دے۔ بڑا بیڑے دے۔ عورتاں وانگوں ٻولے، عورتاں وانگوں ڳالھاں کرے۔ ناگ رانی سپݨے دا پہلے ٻال فوٹو دی بھو آندا جاندی جان دی۔ نال ہے میں کہ اڄ، اڄ تے بارش سویرے ٹائم پیا، میں کہ ٹھیک ہے۔ اڄ والا کٹھے۔ پہنچ ڳئے اساں بیڑے تے، بیڑے تے چڑھے کھڑوں، اتنا دی جو کر دوں، لاؤں دے بعد جو سو 20 پنگوڑے دے، 20 پنگوڑے دے ایندے بعد 20 پنگوڑے دے۔ اوکے۔ کیڑا چڑھݨ لڳ ڳیا، چیک کرو۔ ہاں، ہاں۔ چیک کرو۔ ودھیا یار۔ بھائی رکاں، لوگ رک ڳئے۔ ہاں؟ ہاں۔ کتنا میڈم جی؟ زندگی کی پہلی بار دیکھو گے۔ کتنا میڈم؟ اس کمپنی کے اندر ایران، ترکستان، جاپان، چین، روس، برطانیہ، آشام، بمبئی، جرمن، سعودی عرب، ہر رنگ دا، ہر ملک دا جانور جیندا جاڳدا ویکھو اس کمپنی دے اندر۔ روس والا لیڈر بھی دیکھو۔ میرے کوں۔ ݙے حال۔ فٹ ہیں۔ میلے چکر لاوݨے ودی۔ اچھا، ولا جھمر رہ ڳئی ہے؟ چا صحیح ہے؟ آیا۔ مہربانی سائیں۔ ہاں ہے۔ جلیبیاں تیار تھیندیاں پئین میلے دیاں۔ واہ واہ۔ بعد میلے تے گھوم وغیرہ کر کے، گھوم گھما کے آ ڳئے تے ٹھڈا پیندوں تے جلیبیاں دی پکوڑے کھائے تے ہݨ صرف واری آ ڳئی سی بغان سوڈے دی، اساں سوڈا پیندوں۔ چاؤ سئیں، چاؤ سئیں، چاؤ، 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 جڑوں والا۔ Welcome back, finally بعد پہنچ ڳئے ہیں اساں سفیان کوں پہنچاوݨ۔ صحیح میں نے پیو؟ ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ ملدے ہیں انشاءاللہ کل۔ ٹھیک ہے۔ اوکے، ٹھیک ہے۔ اساں وی ڄلدے پیوں سدھا گھر دو۔ آرام دے تک بعد گھر تک۔ ٹھیک ہے۔ بائے بائے۔ فائنلی ہݨ بعد پہنچ ڳئے اساں گھر۔ گھر پہنچ ڳئے۔ باقی ٹھیک ہے، اڄ دے ولاگ دا اینڈ۔ امید کرنا اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا، اچھا لڳا سبسکرائب ضرور کر ݙیو۔ بائے، اللہ حافظ۔